بلوچستان کے شہر تربت میں احساس ویلفیئر آرگنائزیشن رجسٹرڈ کی جانب سے نئے دفتر کا افتتاح کرایا گیا۔ پاکستان پیپلز پارٹی کے سینئر رہنما اور یوسی چیئرمین خلیل تگرانی نے فیتہ کاٹ کر کیا۔ افتتاحی تقریب میں سیاسی اور سماجی شخصیات، تنظیموں کے رہنماؤں، سول سوسائٹی اور دیگر موجود تھے۔ احساس ویلفیئر کے نمائندے ارشاد خیال نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے مین مقصد احساس ءِ جوڑ کنگ ءَ ایشی کہ ما ہما تنگ دستیں، نزوریں و کمزوریں مردمانی کہ آ وتی علاج ءَ کت نہ کناں و بزگاں یا کہ کجام وڑی کمک بہ بی، ما آناں کمک بکناں، پرچہ کہ مئے لگتمالیں راج ءَ، ما وتی راج ءِ خاطرا احساس ءَ را جوڑ کتگ کہ ما اور ما باقی درائیں مخلوق ءِ وتی علاقہ ءِ مردمانی، انسان دوستانی باز منتوار کہ احساس تہنا یک ادارہ ءِ نہیں، احساس مئے کل راج ءِ نام ءَ، مئے کل ہما انسان دوستانی نام ءَ کہ آ انسانی خدمت ءَ ہوار انت، بزاں آں توکا احساس ءِ ہست انت، پمیشکا ما احساس ءَ را احساس کتا۔ مئے طریقہ کار ایش انت کہ مارا چوشیں ڈنی سپورٹ یا کہ سرکار چیا چہ نیست انت۔ مئے ہرچی سپورٹ مئے عوام ءِ، قوم ءِ، راج ءِ جند ءِ، لس مخلوق ءِ۔ ما طریقہ کار ایش انت کہ مئے کانٹیکٹ نمبر ہستاں اور مئے آفیس نوں جوڑ بوتا، مارا مردم رابطہ کنن، بہلان جگہ مریض یا اے مسئلہ انت، چوشیں مردم ما رواں آئی کرا وزٹ کنیں، ما چاراں کواں سچویشن آئی، آیا اے علاج لکھ روپیہ بوت کن یا کہ مئے علاقہ جندہ بوت کن، تربت کیچا بوت کن، گوادر بوت کن، یا کہ کوئٹہ بوت کن، یا کہ کراچی بوت کن۔ گڑا ما یک بری ما ایسٹیمیٹ جناں کہ خرچہ چکا کیت انت۔ باز کینسر ءِ آماچ باں، باز پادی پرشی، باز گردہ ءِ مسئلہ انت۔ گڑا ما چاراں لکھ دو لکھ ءَ چہ برز ءَ مئے گنجائش ڈن ءَ، گڑا ما آئی ءَ را فی الحال جست کنیں کہ ما آئی ءَ را سوشل کنیں۔ مئے مین کہ مارا آمدنی کیت ما سوشل میڈیا چی۔ سوشل میڈیا ما آئی ءَ را سوشل کنیں، ما آئی ءَ را پیش داریں قوم ءَ را کہ ایشی تکلیف ءَ، اے چیزاں۔ گڑا ہما حساب ءَ چہ ما آئی ءَ مدد ءُ کمک کنیں۔ احساس ویلفیئر کیچ کی ٹیم نے تربت سول سوسائٹی کے کنوینر گلزار دوست اور عارف بایان کا شکریہ ادا کیا، جنہوں نے آرگنائزیشن کے لیے دکان عطیہ کی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔